نوجوان مون نسل کي اسان جو تنهنجو جيڪو آهي شهر ته ڏاڍو اهو ڀاسي ٿو، پاڪستان ۽ ڀلي ته پاڪستان تنهنجي تحريڪ شهر جا ۽ سنڌ ماڻهو جي اکين سياسي ۾ تاريخ جا آرانڀيون ٻاري، ڳجهن وانگي لامارا ڏئي چٻرن جا ويچارا ڪن ٿا. مون کي تنهنجو شهر ته ڏاڍو ڀاسي ٿو، ڀلي ته تنهنجي شهر جا ماڻهو اکين ۾ آرانڀيون ٻاري، ڳجهن وانگي لامارا ڏئي، چٻرن جا ويچارا ڪن ٿا. تنهنجي شهر ۾ ويڻن جي ٻولي ٿا ماڻهو ڳالهائن. تنهنجي شهر ۾ ويڻن جي ٻولي ٿا ماڻهو ڳالهائن. قرب قرب به ڪانڊن ٽانڊن وانگي ساڙي ٿو. ائين لڳي ٿو سوريتي ڄڻ هتڙي ڪائي ڄائي ناهي. ائين لڳي ٿو سوريتي ڄڻ هتڙي ڪائي ڄائي ناهي. پريت ڪڏهن هت آئي ڪانهي. پر هي ماڻهو پوء به پنهنجي جيت اجيت کان اکيون ٻوٽي. پر هي ماڻهو پوء به پنهنجي جيت اجيت کان اکيون ٻوٽي پنهنجي جيئري رهڻ تي جڏهن ڳنڍ ٻڌي بيهي ٿا رهن. آئون سمجهڻ تي مجبور ٿيان ٿو ته تنهنجي شهر جا ماڻهو به ڪا آس اکين ۾ رکي سگهن ٿا. تنهنجي شهر جي رات به ڪائي ڏائڻ آهي. تي ڪا ڪڪري ساڻ ڪري سنهڙي بوند جيان اڄ وسي پيو آهي. هي ڪنهن جي پٻ جو کڙڪو آهي، بند ٿيل دروازو کولي ڏسي اچان ٿو ڪوئي ناهي. هي ڪنهن جي پٻ جو کڙڪو آهي، بند ٿيل دروازو کولي ڏسي اچان ٿو ڪوئي ناهي. هي ڪنهن جي ساهه جو پاڇو آهي، هليو وڃڻ کان پوء به ڪمرو سرهو آهي. هي ڪنهن جي اک جي سرخي آهي، جنهن کي ڏسندي ڳاڙهي رنگ سان عشق لڳي ويو آهي. هي ڪنهن جي پيار جو سڏ آهي. سور به هانء تي ٿڌڙا ڪڍڻ لڳا آهن. زنجيرون سينگار لڳن ٿيون. موت به وسري ويو آهي. جيئڻ سان نينهن لڳي ويو آهي.